ازيكم عاملين ايه؟ النهارده واحنا رايحين اسكندريه لقينا بقى عيش تحفه الناس عاملاه. اسمه ايه؟ عيش اسمه لا العيش اسمه ايه؟ قرص. العيش اسمه عيش قرص. لا انتوا كده عايزين عيش قرص. عيش قرص يا جماعه. فقلت لتامر لازم اقف، عايزه اجيب من العيش دوت، عايزه اكل بقى فول كده واتمخمخ. خلاص هجيب لك. يلا بقى يا حاج، انا مالي، انا عايزه أكل. قلنا عيش بقى عشان نبقى ناكل على البحر. بصوا العيش ده، بصوا العيش قرص بس بجد جميله. السمنه البلدي بصوا ما شاء الله. بصوا الجمال، بصوا الجمال يا خرابي، يتاكل حاف.